السلام عليكم دوستو عزيز، خوش اومدید باك انا لي مون دوستو عزيز. يا كي ايفاد باش گفتي كي ما خوب كي كنت دا پالاتا يا مي فيديو را ديدم فيديو پيش دارم انا دوستو عزيز ايجا اوز بالان مي بيا پر اومد ايجا فيديو ميكنم چي گفتا نيوم دختار راكو امروز 16 دکبر و تا شرکت اتمی چخلای ایاکم تو 15 کور میکنی اولیگ میکنی ای 16 هم تو آخری مو یعنی که اوژه راوندی ناو سرشتای گیای او دا موی ناو اومده سیان اکسی هوی ناو و مو بسیار ناویگاریو داریم برای ناوی چوکوی که می بیان قطی مو همکوری میکنن دخترو کسانی که ای همی روز تو آخری هفته رقمو دا می نویسی قطی مو اویدی همکوری گاب میزنن موش مورا کورا همخه بپل ابوچینی بستری روز دارو اولیگ رو اومدن نیشو میتیم و دستفکای بپل تا تاجیکستان بوری شما را با کلا میگیریم میبیاریم در دستان میتیم این چونی نگفتن امونا که دخترکو مستری چه اتمیو داریم در دشنبه انشالله با نزدیکی روز ساعت چه میگیم تاکسو دخترکوی که در دشنبه کار میکنیم میتونه بیویم اشتراکنین و کسانی که نمیدونین که در این شرکت چه پل کار میکنن یا بار دیگه خودی رسون میکنم کسانی که در شرکت اتمی کار میکنه در یک ماه 6 بار معاش میگیریم هر روز سه شنبه و 2 بار دیگه پرمیا اول و آخری ماه تاکش تو دیر نکنه رقمو دا بنویسه او ویدی کار جواب تون میتی چلده هزار داشته باشم بیزنس میکنم ایشه بی دیلچه 50,000 نه بلو دا خبی بگیریم برای بیایی نلیست لیسنس ها چیم بجوی دیگه نبوشا لیسنس ها چیم بجوی دیگه نبوشا درستا ای خیلی بود اونو چی بود ایلیف تی برکشا کار برکشا؟ ایره برای اتمی خردن در کرای قخشره نفترکو ایجا دمو اوژه خونه من اومدیم نو کجو جد центрш пеши ашан интихоб хам каб васая дайжа ягала столи ми авкот хрияй мада сафет махкулай вайда анаму орехи цвет хоса и столош отдельно стулош кариб ним нормальниш ай 800 сум болуай да муда 8 стул агергем 8 краш шаша зор дигада стул шахаридан дар корай хоса беҳат интихоби вазбин столы арзон ам буд 1000 чанди коричневый будан инаи ҳам майда ки кида уҷа дидем да иҷарам буд 4 та стул қати 5000 ана ин столы арзон гуфтагӣ мана миё 1000 чанди хулоса як стул надоранд хай қат тамошо кардем тамошо кардем в итоге ҳичи нахаридем барои ки гуфтем ки биёя бурдика бурем кушониё набинем да кушониён чанд сумай бад мехарем гуфтем аммо дар навин столҳои сафед маҳқул шудан духтаро айнамиҷа сафедаш маҳқул шуд и хонагиёда усунгиш арехи цвет аз дӯстои азиз сумкачаи нав гирифтем она вақтҳои охир бо камтарак стилмона алиш кардастем барои хейтро барои ми мара мекард а хел накард ту бояд хел гарди стилисто пайдошид якян короче нами сумкачаро гирифтем мада маҳқул шуд калон ҳама чи дадуш меғинҷа яки ман оли омӯхта шудам дар кораи барои хеле стил барои хеле сумкачо духтаро баъди удалид шудани чизоҳои телефон картаи монадбанк кор накард хайрат бая азоб ирусоз кардам налогоро супоридам касе реклама гирифта буд личкада бинависе ки машмора гум кардагиам ана баъд дӯстои азиз ман рафтам салон терапия волос муҳомам ман дайҷа фабелик мефурӯхтам дидем краскои фабелик 45 симин рехтагӣ хулоса ман рафтам муҳома да ҳамҷа ам процедурои бамо шампуни атомӣ бо чимчии дига дора оли ман алоҳида бо видео мекунам баъд мебине каро чи гирифтем гӯш чи гирифтем бо гӯшт пушт муш чека метам ша духтаро мега не чека гирав пул мегири ева коғаз ай бу ваев коғаз коғаз ахуд гир гу ҷуги ча коғаз ахуд гир гу тамошобинам омадем на иҷа 82 хабар гири баба
чи пай кардро маде, гида пай каринаш, да я рупарую хаштод, рупарую хаштод, не рупарую хона. Я хар грифтем, о квартира спордабдим грифтем ша. История его я ма отдельно шму да нахал векну. Чи ты тут равнали? Чансу? Да. Не начиная. دوستانی عزیزی ما بیشتریش مود بازم در برای امی چوی میپرسه که صدها بار گفتم که میگن ضرر نداره نه چوی علافیه ای چوی خیتوی برگوی چوی خیتوی اینجا نویسته که بیشتر میگن ای کتایست که نه یاپونس که اینک نویسته که اکسترا چای پویر کتای امی چوی پویر در خیتوی میشه ای اکسترا چی برگوی همون تایور کردشته گیه در کاریا خانه به ضرره فقط زنهای حاملدار و کسانی که شیر میچن کودکشون در ممکن نیسته برای که اپیتیت شده میگردونن و کودکان نورسایی ای ویتامین میبینن و همین خاطر دوستانی عزیز در دوشنبه هست 250 سومان متاسفانه ما دستفکر نداریم انا اویدی معلوماتی پره میتونه که رقمنوی ورسم در بنویسین و زرکست کنه اومده بارین اینجونی نیچ چون ممکن شما در 180 سومان اگر در شرکت اتمی رگیستریسه شوید و ای همجا پیوسته خودتون بواسطه برخرین دوستای عزیز خیمو خیم نالی چی داریم اووردنش به حد قین شده استای برای کدومی در تیس روچ ندار کرو میتونیم روجت کنی نرشم در موجه قیمت شده گیر 950 سومان شده گیر برای دستفکا فقط سمالیوت کتی شده استای کسونی که در کرو فقط ای اوفیس دستفکا نداریم میتونیم بیویم بگیریم